السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ اچھا یار، میں اڄ اساں ڳالھ کرݨ چاہندے ہیں کہ پاکستان وچ جیڑھے ووٹ تھین نا، کوئی عجیب ووٹ تھین۔ زندگی وچ اساں وی ٻہوں ووٹ ݙٹھے سے، لیکن اینجھے ووٹ اڄ تک نہیں سے ݙٹھا۔ کیونکہ یار، کل تک جیڑھے جیت ڳئے ہن نا، اڄ او ہار ڳئے ہن۔ جیڑھے کل تک ہار ڳئے ہن، اڄ او جیت ڳئے ہن۔ اے کینجھے ووٹ تھین؟ پاکستان دی جیڑھی کجھ پرسنٹ اشرافیہ ہے نا، او پاکستان کوں ایویں شکنجے وچ جکڑ گھدے سی نا، اوندے وچوں نکلݨ ٻہوں ناممکن ہے۔ کیونکہ عوام دی مرضی تے چلدی کائنی پئی۔ تے کیوں کرائے نے ووٹ؟ عوام کوں کیوں ذلیل کیتے نے؟ عوام the tax, اتنا پیسہ برباد کیتے نے، اتنی اتوں مہنگائی ہے، غریب آدمی پتہ نہیں کیویں زندگی گزریندا پیا، انہیں کوں کوئی پرواہ کائنی، کیونکہ انہیں کے اتنا پیسہ ہے نا، او آوݨ والی چھی ست نسلاں وی ٻہہ کے کھا سڳدے ہن، لیکن غریب عوام دے بارے نہیں سوچیندے۔ عوام کے ٻیا کیا ہے؟ صرف او اپݨا ووٹ کاسٹ کرݨ دے بعد ایہو سوچیندے کہ اے بندہ ہوسی ساݙے واسطے ٹھیک ہے۔ لیکن ہک عمران خان کوں تلے سٹݨ واسطے پوری عوام کوں برباد کر ݙتے نے، پورے پاکستان کوں برباد کر ݙتے نے۔ لیکن انہیں کوں سوچ ذرا وی نہیں آندی کہ عوام دی رائے کیا ہے، ووٹ دی عزت کیا ہے۔ اے چیز سوچݨا پئے ویسی۔ کیونکہ یار، میکوں سمجھ نہیں آندی کہ اتنی لیڈ دے باوجود وی جیڑھے جیت ڳئے ہن، اڄ او ہار ڳئے ہن، او کیویں ہار ڳئے ہن؟ یا انہیں کوں او جیڑھے آزاد امیدوار ہن، یا انہیں کوں آکھیا ڳیا کہ اوں ٹائم توں جیتسو اگر نون لیگ اچ شمولیت اختیار کر گھنسو۔ او کیویں کرن؟ کیونکہ ووٹ تے او گھدی کھڑن عمران خان دی وجہ کے، سچائی دی وجہ کے، تے ولا او اپݨا ووٹ، ضمیر، او اپݨا ووٹ کیویں ویچ سڳدن؟ کیونکہ یار، پاکستان اچ کوئی وی رول کائنی۔ جیندے کے پاور ہے، جیندے کے پیسہ ہے، او پاکستان اچ کجھ وی مل گھن سڳدے۔ ہݨ تساں خود ݙیکھو، اے ووٹ کیویں تھین؟ عوام شودی بیچاری مردی ہے، نہ احتجاج کر سڳدی ہے، نہ اپݨا حق منگ سڳدی ہے۔ حق منگدی ہے، انہیں کوں ڈھکیندن، مریندن۔ او اڳے انہیں دے حالات تنگ ہن، تے ولا او کیویں زندگی گزریسن؟ کیونکہ پاکستان اچ پہلے نمبر تے مقبولیت جیڑھی ہے نا، عمران خان دی ہے۔ اگر اوکوں کھلا چھوڑ ݙتا ونڄے ہا نا، او کݙاہیں وی نہ ہردا۔ اوویں ویسے وی کائنی ہریا، جیڑھے ݙو چار سیٹاں ہن، او پاکستان اچ جیڑھا نا عمران خان دے ناں ہوون ہا۔ لیکن کجھ سوچݨا چاہیدا ہے کہ پاکستانی عوام وی بھیݙ ٻکریاں نہیں، انہیں دا وی کوئی دل ہے، او وی اپݨے سپنے سوچیندے ہوسن کہ ساݙے ٻچے پڑھن۔ پڑھائی تے ہݨ ختم تھی ڳئی ہے پاکستان اچ، ہݨ بس اتنا پیسہ کمیسی کہ زندہ رہ ونڄو۔ لیکن اے ووٹ یار، میکوں نہیں لڳدا پاکستان دے حالات ٹھیک تھیون، ہتھوں جوں زیادہ خراب تھیندے ویسن۔ کیونکہ انہیں کوں کوئی فرق ہی نہیں پوندا، انہیں دا اتنا پیسہ ہے نا، او کجھ وی کر سڳدے ہن۔ لیکن عوام جیڑھی غریب ہے نا، او جوں جوں تلے غربت اچ آندی ویندی ہے۔ انہیں کوں سوچݨا چاہیدا ہے یار کہ پاکستان دی عوام دے بارے کجھ سوچن، اوکوں وزیر اعظم منتخب کرن جیڑھی عوام چاہندی ہے۔ اے نہیں کہ او اپݨی مرضی تے کرن، کیونکہ پاکستان اچ مرضی چلدی تے نہیں، چلدی صرف ہنیں دی ہے جیڑھا اشرافیہ ہے، جیڑھا سسٹم کوں چلیندے۔ لیکن سسٹم کوں مزید ننگا کر ݙتے سی عمران خان۔ اے عوام کوں ہݨ پورا پتہ لڳ ڳئے۔ او اے لک چھپ کر کے کیوں ووٹ کرائے نے؟ اگر او جیت سڳدے ہن تاں انہیں کوں وزیر اعظم بݨا ݙے۔ اگر اے پہلے تماشا ایہو لڳݨ چاہندا نا تے ووٹ نہ کراوین ہا۔ اعلان کر ݙیون ہا، نواز شریف وزیر اعظم ہے، مریم نواز وزیر اعلیٰ پنجاب ہے، بلاول بھٹو سندھ دا ہے، کے پی کے دا کوئی رکھ ݙیون ہا، اتنا پیسہ ضائع نہ کرن ہا، نہ عوام کوں دھوکے چ رکھن ہا، نہ عوام کوں ذلیل کرن ہا۔ اتنا پیسہ جیڑھا لڳے نا عوام دی جیب وچوں لڳے، او اپݨی جیب وچوں تاں کائنی لایا۔ لیکن اے چیز انہیں کوں سمجھ ہے پئی، لیکن او کرݨ نہیں چاہندے۔ اگر کرݨ چاہندے نا، کیونکہ او آپ پھسدن، سسٹم پورا تلے آندے۔ کیونکہ سسٹم 75 سال کے پاکستان کوں جیویں کھاندا پئے نا، ہݨ سچائی ہر کہیں دے سامݨے آ ڳئی ہے۔ ہݨ ووٹیں دے بعد بالکل کلیئر تھی ڳئے کہ عوام کوں دھوکے وچ کیویں رکھدن، او کیویں اپݨی مرضی تے وزیر اعظم بݨیندن۔ عوام سوچیندی ہے کہ اساں ووٹ ݙتے سے، ساݙے ووٹ دی کوئی ویلیو کائنی۔ صرف او ویلیو ہے جیڑھا سسٹم کوں چلیندا پئے نا، او جیکوں چاہندے اوہو اڳوں آندے۔ جیکوں او نہ چاہسی نا، او کجھ وی نہیں کر سڳدا۔ اوکوں جھوٹے کیس اچ پھسا ݙیسن۔ ہݨ عمران خان کوں ایویں سمجھ ہتھ ٻدھ کے اوندے میدان اچ آ سٹے نے۔ لیکن وت وی عمران خان جیت ڳئے، لیکن اوکوں ہرایا ڳئے۔ اے انصاف پاکستان اچ نہیں ملدا۔ اے صرف لوڑھ ایویں چلدا رہسی، پاکستان ایویں بربادی وچ ویسی پیا۔ پاکستان کتنا پچھوں تھی ڳئے، ٻی دنیا کتنا ترقی کریندی ویندی ہے، ساݙے کے برابر ہے انڈیا۔ انڈیا دی اڄ کل تساں گروتھ ݙیکھو نا، حیران تھی ویسو۔ تے پاکستان the growth ݙیکھسو نا، او ڳالھ ٹھیک ہے، انڈیا وچ 25 ارب ڈالر دی اوندی گروتھ ہے، لیکن پاکستان وچ 25 جی بی the فلماں بݨیاں پئن۔ ایندے کے ٻیا اوندے کے کجھ وی کائنی۔